سب توں پہلے فضل عباس ظفر صاحب، انہاں دی کتاب دھمال دی آمد تے انہاں کوں مبارکباد پیش کریندے ہیں۔ شہزاد خان، تیار خان بھائی، ساݙے بھرا ہن، انہاں دی حاضری مجبوری ہے اور واجب سمجھدے ہیں تہاݙی بارگاہ وچ۔ میں مختصر عرض کریساں، طبیعت ناساز ہے تے گلے کوں درد ہے، پتہ نہیں زکام کیا کیا، اڳے پروگرام لیٹ تھیوݨ دی وجہ۔ ہک ادھ نظم میں سݨوینداں، سوہݨے سوہݨے شاعر سݨی ٻیٹھے وے۔ مرشد ہوݨی تہاکوں سݨویسن۔ چٹیاں زلفاں جھکیاں پلکاں، ٻڈھڑا چیتا، کمبدے کمبدے ہتھاں دے وچ تتی تتی ساوی چاہ دی پیالی نپ کے، کچے منہ دی ٹیکی لڳ کے جھک کے ݙٹھم، رتی اکھ اچ پیلی شرٹ اچ ماضی ذہن کوں ملدا ٻیٹھے، کالج دی کنٹین تے ٻہہ کے میݙا بچپن کھلدا ٻیٹھے۔ چٹیاں زلفاں جھکیاں پلکاں، ٻڈھڑا چیتا، کمبدے کمبدے ہتھاں دے وچ تتی تتی ساوی چاہ دی پیالی نپ کے، کچے منہ دی ٹیکی لڳ کے جھک کے ݙٹھم، رتی اکھ اچ پیلی شرٹ اچ ماضی ذہن کوں ملدا ٻیٹھے، کالج دی کنٹین تے ٻہہ کے میݙا بچپن کھلدا ٻیٹھے۔ نیلا بوچھݨ ݙے کے ساوی چاہ دی لمبی سرکی بھر کے غالب دا دیوان کھلیندے، وت ٹھک ݙیندے۔ ڈن ہل سگریٹ دا ہک لمبا سوٹا لا کے دھواں وا اچ لوڑ چھڑیندے، کئی کئی واری کنگھا ݙیندے۔ نیلا بوچھݨ تھوڑا گیٹ توں ٻاہر تھیندے، بچپن اپݨے سر دے وچ ہک چاٹ مریندے، ہکل ݙیندے۔ چیتے رلدے ملدے ویندن، ذہن کوں آل دھمالی ݙیویں، چاچا مٹھو ٻئی ہک چاہ دی پیالی ݙے۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ اور تیݙی ڳل ڳل کل اچ ڳل ڳئی اے، ساݙی سرت اچ کل دی ڳل نہیں آئی۔ میں ݙوہڑے سݨدا ٻیٹھا ہم دوستاں کول، میں انہاں دے حضور۔ تیݙی ڳل ڳل کل اچ ڳل ڳئی اے، ساݙی سرت اچ کل دی ڳل نہیں آئی۔ اڄ کل آہدیں، کل کل ہوندے، کل ݙیوݨ پل دا پل نہیں آئی۔ تے ساکوں بھال کلہوکی کل دی ہئی، تیݙے میل دی کل اڄ ول نہیں آئی۔ تیݙی مومن کل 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 دے وچ ساݙے کل تھی ڳئن، تیݙی کل نہیں آئی۔ تیݙی مومن کل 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 دے وچ ساݙے کل تھی ڳئن، تیݙی کل نہیں آئی۔ اور اساں مست ہیں موج دی مستی وچ، اے مر پئی مستی نہیں چھٹدی۔ نہیں چھٹدا مست مزاج اپݨا، کہیں حیلے ہستی نہیں چھٹدی۔ اور ہے عادت سر تئیں نال ساݙے، ہے تخت یا پستی نہیں چھٹدی۔ مصرع نوجواناں واسطے کہ ہے عادت سر تئیں نال ساݙے، ہے تخت یا پستی نہیں چھٹدی۔ چھٹ ویسی دنیا پر مومن ساتھ حسن پرستی نہیں چھٹدی۔ چھٹ ویسی دنیا پر مومن ساتھ حسن پرستی نہیں چھٹدی۔ اور ساکوں ڈھیر جنون ہن جنت دے، راہ رول کے ریت اچ رہ ڳئے ہیں۔ کݙی پیر دے پیر اچ پوندے رہے، کݙی کہیں دے گیت اچ رہ ڳئے ہیں۔ اور ہتھ حمد دی تسبیح تک رہ ڳئے، ہو ہو دی پیت اچ رہ ڳئے ہیں۔ اوکوں مومن راہ تے رب مل ڳئے، اساں مفت مسیت اچ رہ ڳئے ہیں۔ مومن راہ تے رب مل ڳئے، اساں مفت مسیت اچ رہ ڳئے ہیں۔ پر ٻٹ پئے ڳئے بت دے برتن وچ، ساہ سک تے سک سک ٻٹ تھی ڳئے۔ لٹ پئے ڳئی شوق دے شہر دے وچ، ہر شوق شغل لٹ پٹ تھی ڳئے۔ کچ کوڑ کرور دا دل دھڑکاں چ، ترٹ پھٹ کے آخر کٹ تھی ڳئے۔ اڄاں مومن بچپن باقی ہئی، ساݙے نال ٻڈھیپا جٹ تھی ڳئے۔ اور اتھ رکھ چا بستہ پیڑھی تے، آ ماء کوں سینے لیندا ڄل، اڄ کالج کیشو پڑھ آئے ہیں، میکوں سارے حال سݨیندا ڄل۔ اتھ رکھ چا بستہ پیڑھی تے، آ ماء کوں سینے لیندا ڄل، اڄ کالج کیشو پڑھ آئے ہیں، میکوں سارے حال سݨیندا ڄل۔ ہک دھی کوں بھیجس لسی دو، ٻئی دھی کوں آکھس پکھا جھل۔ منہ چم کے آکھس ٻچڑے دا، شالا امڑی گھولی تھی پووی، تیݙے وال توں جند قربان کراں۔ میݙا پہلے وی دل آہدا ہئی، تیں اڄ کوئی کرݨی کیتی اے، تیݙے سکے ہوٹھ ݙسیندے ہن، تیں وت اڄ سگریٹ پیتی۔ اور دوست دا حکم ہے، اقتدار بھائی دا، میں پورا کریندا تے بس اجازت۔ اوندے بوچھݨ نال کناری لڳدی پئی ہئی۔ نوجوان ٻیٹھن، اوندے بوچھݨ نال کناری لڳدی پئی ہئی۔ ساݙے ہاں تے سدھی آری لڳدی پئی ہئی۔ اڄ تاں او وی کالا جوڑا پا کے آئی اے۔ اڄ تاں یونیورسٹی پیاری لڳدی پئی ہئی۔ اور پڳڑی متوں سری لہوݨ بہتر سمجھم۔ پڳڑی متوں باری باری لڳدی پئی ہئی۔ مر ڳیا مولی، کچی نندروں آݨ جڳائی، چنڳی بھلی خواب یاری لڳدی پئی۔ اور آپ کوں کل ہی خواب وچ ݙٹھم، اپݨے اچے تھلے دی ہک چنڈ تے کھڑ کے، شہر دے کتے کٹھے کر کے، ہݙیاں میں ورتیندا کھڑاں، کتن ہݙیاں پیندا کھڑاں۔ ہر کتا ہک ہݙی کھاندے، پوچھل مار کے میݙے پیراں دے وچ ڈھاندے، کوکاں مار کے میݙے ناں دے ڳاوݨ ڳاندے۔ جیلے چھٻا خالی تھیندے، کتے میکوں بھونکݨ لڳدن، میݙے کپڑے پاڑ کے میتھوں ٻوٹیاں منگدن۔ اڄ تعبیر ݙساوݨ والے ٻڈھڑے بابے میݙی کنڈ کوں تھپکی ݙے کے کھل کے آکھے، ٻچڑا، کتے کتے ہوندن، نسلاں ڄاݨݨ کولوں پہلے ہݙیاں نہ ورتائیاں کرو، یاریاں سوچ کے لائیاں۔ واہ، واہ، واہ۔